هن هيڏي شهر ۾ مان چرين وانگي ٿو گهمندو وتان، اي وٺي نالو صنم تنهنجو هر هڪ کان ٿو پڇندو وتان. گهر ته هي ٿو لڳي بيمارين جو ساٿي، مظلومن جو ساٿي، منهنجو علاج به شايد هن وٽ هوندو، سهراب سومرو قابل تعريف آ. بيل وڄائي ڏسان ٿو. او سائين، او سائين، بابا مان ڌاڙيل نه آهيان، مان بي قصور آهيان، مان حقدار عاشق آهيان. ها؟ بسم الله آهيون، خوش آهين؟ خير ٺيڪ ٺاڪ، ڪير سائين؟ بابا مان جونيئر عمراڻي، منهنجو نالو محمد صديق آ. اڇا. ۽ غلام حسين جو پرستار آهيان، ڇتو صفا. ماشاء غلام حسين عمراڻي جيڪو ڳائيندو آ. بس عشق جو ڪٺل آهيان. مان وري پهريان ڊڄي ويم، مان چيو الاء ڪنڌ ڪوٽ کان آيو آهيان، ڪلاشن ڪوف اٿئي يا پٺيان؟ نه نه هي ڌاڙيل ڪونه، يڪ تارو چپڙي آ. اڇا. منهنجو هي جيڪو آ سامان آ، سر ساز آ. اڇا سامان اٿئي، ساز اٿئي. هو. مان هتي ڪيئن آيو آهيان؟ مان تو وٽ هڪڙي آس اميد کڻي آيو آهيان. ڪهڙي؟ بس تون منهنجو علاج تون ڪندين بس. علاج مان ڊاڪٽر آهيان ڇا؟ عاشقن جو علاج عاشق ڪندا آهن، اڌ عاشق تون به آهين، اها ڳالهه نه ڪر. پوء ڇا معنيٰ چينل وينل تي ڳائيندين ڪٿي؟ ڪر مهر ڪر، باني ڪرڻ منهنجو ڪم آهي. اهو ته صحيح آهي پر هاڻي سنڌي چينلن جي حالت پاڻ ڏسين ٿو، ماڻهو ڪڍن ٿا اڃا اتان وڌيڪ. ٽيلنٽ جو قدر آهي. اهو ته آهي. جي جي. پر ڏسون ٿا هاڻي تون پوء معنيٰ ڳائيندو آهين تون؟ بابا چانس ڏيو، محنت ڪرڻ منهنجو ڪم آهي. انشاء الله. پنهنجي يوٽيوب چينل تي تنهنجا ڪو گانا هڪ ٻه رڪارڊ ڪيان ٿو پوء ڏسون ماڻهو پسند ڪني. اوڪي. ها جي جي. هل پوء اچ مٿي اچ. هلو. ويهه دا ويهه ويهه چپڙي اختارو به کڻي آيو آهيان. نالو تنهنجو معنيٰ محمد صديق آ. ابا جي بيشڪ. جونيئر عمراڻي سڏائيندو آ. ها ها. ماشاء. ڀلا چينل تي نه ڪم ٿئي ڪٿي ثقافت کاتي ۾ مڙئي ڪٿي نه ڪٿي. ثقافت کاتي وارا به توکي گهرائيندا پر پهريان تون مشهور ٿيندين نه پوء. اڇا. ها يا ٿي سگهي ٿو نه به گهرائين ئي پر جڏهن تون مرندين نه ان کان پوء باقاعدي تنهنجا باقاعدي تعزيتي پروگرام به ٿيندا، ٿي سگهي ٿو تدفين جو انتظام به ڪن تنهنجي جو. ها؟ ها گورنر باقاعدي جنازي نماز جو اعلان به ڪري سگهي ٿو تنهنجو. مري مان انهيء ڏينهن ويو هوس جنهن ڏينهن عشق جو ڌڪ لڳو، باقي ائين صحيح آهيان بس ڇڏي. اڇا. بس. پوء هاڻي ٻڌاء ڀلا ڪلام عمراڻي وارا ڪلام ٻڌائيندو آهيان صرف. بابا مان هن جو پرستار آهيان. اڇا. ها. سيڪنڊ عمراڻي. هائو. جونيئر عمراڻي. ها هڪڙي مان جان ڇٽي هيس ٻيو آيو آ ميدان تي. واھ واھ ڀلا ٻڌاء ڪجهه. جيڪو حال آ حاضر آ. ڪهڙو ڪلام ٻڌائيندين؟ ڪلام ٻڌائيندس هينئر اوهان کي. هيڏا قرب ڏيندين جي يار ته هر هر اينداسين، اسان لاء وڇائيندين وار ته ايمانداري هر هر اينداسين. اينداسين باقاعده ٻارهين بجي اينداسين. ها سڄي ڳوٺ کي اسان گڏ اينداسين. ٻڌايوسين. اي هيڏا قرب ڏيندين، هيڏا قرب ڏيندين جي يار ته هر هر اينداسين، اسان لاء وڇائيندين وار ته هر هر اينداسين، اسان لاء وڇائيندين وار ته هر هر اينداسين، هيڏا قرب ڏيندين. واه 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 اهو معنيٰ عمراڻي جا ڪلام سڀ ياد آهن توکي؟ سڀ ياد آهن بس. ماشاءالله. ٻيو وري هڪڙو چوان. ٻيو ڪهڙو ٻڌاء. ٻيو وري اهو آ. هي دل جا جي زخم ڏسندين، پرين پاڻ روئي پوندين، پنهنجا ظلم ستم ڏسندين، پرين پاڻ روئي پوندين، پنهنجا ظلم ستم ڏسندين، پرين پاڻ روئي پوندين، مون سان ظلم ظلم مون سان ظلم ظلم مون سان ظلم ظلم ڪيو تو آ، زندگي ته برباد پنهنجي تو لاء ڪيم رب ڄاڻي. دل جا جي زخم ڏسندين، پرين پاڻ روئي پوندين، منهنجا جي ستم ڏسندين، اهو گهوڙا ري آن. ماشاءالله اڄ کان پهريان راڳ تي ايڏو وڏو زوال نه آيو هيو ماشاءالله. مان. ان جو ساٽ آهيان، نگو ساٽ. ڪنهن جو؟ شر جو، شر. معشوق شر. ها. اڇا، اهو ته وڌيڪ سريلو آهي توکان. ان جو ساٽ آهيان نگو. ماشاءالله. پر غلام حسين عمراڻي جڏهن ڳائيندو آهي نه ته ان جي چهري تي مرڪ هوندي آهي. تون روئين ڇو ٿو؟ بس هوا اهي ڳالهيون نه پڇو. ڇا ٿيو، ڇا مسئلو، ڇا ڇا ٿيو؟ هو کلي ٿو، ان جي مرضي آ، مان روئان ٿو، منهنجي مرضي آ، ڳالهه ختم ٿي وئي. اڇا. باقي آخري ڪلام توهان کي اهو ٻڌايان. ڪهڙو؟ محبوب جو بس منهنجو پيار ڪونه سڃاتو اهو. توهان کي نه سڃاتي؟ نه. اڇا. اي درد ڏنا تو هزار اهو ڏک ناهي پرين. او ڪون سڃاتئي پيار ويهو ڏک رواري ٿو. هيڙي منهنجو جاني ڪون سڃاتئي پيار ويهو ڏک رواري ٿو. نٿو ڇڏي سگهان دلبر توکي هٿ ٻڌان ٿو هر هر توکي. چئين ته غلامي ڏيڻ شروع ڪيان بي قدرا تنهنجي هاڻ مان ڀلي عذاب ڏي. ڪائي سزا به ڏي پر پري نه ڪر مون کي پاڻ کان، پري نه ڪر مون کي پاڻ کان. اسٽائل ان وانگر ٿو ڪري صفا. بس ٿورو. اهو ته اردو ڪلام به ٻڌائيندو آ، اي بي سي ڊي به ٻڌائيندو آ. اردو ڪلام ڪو ٻڌاء غلام حسين عمراڻي جو. ها اردوئن کي به پيغام ڏينداسين. ڏي پيغام. اي بي سي ڊي اي ايف اهو تنهنجي فرمائش. انگريزي ۾ شروع ٿي. ها. اهو ٻڌاء پوء وري اردو ٻڌاء. چوي ٿو. ها. ميري دل ڪو جلاني والي خدا ڪري ڪي تيرا دل ڀي ٽوٽ جائي. پھر تجھي ھوگي خبر سنگ دل وو بي خبر پھر تجھي ھوگي قدر سنگ دل وو بي خبر غم ڪيا چيز ھي ڪيسا ھي درد جگر ميري نيندين اڙاني والي خدا ڪري ڪي تيرا دل ڀي ٽوٽ جائي. وو تيرا هو نه سڪي جسي تون چاهي صنم تجھي ڀي ويسا ملي ديا هي جيسا زخم ديا هي جيسا زخم ميري نيندين اڙاني والي خدا ڪري ڪي تيرا دل ڀي ٽوٽ جائي گھوڙا ڙي آن. اي بي سي ڊي به ايندي اٿئي سڄي. اي بي سي ڊي مون کي ڪونه. اها نه ايندي. نه نه الف اک بي ودک به ڪونه ٿو اچي. هو ته اي بي سي ڊي سڄي ٻڌائيندو آهي عمراڻي. 1 2 3 ايندو آهي. 1 2 3 ٻڌايو تون. 1 2 3 4 5 6. ماشاءالله. اچا هاڻي ڳالهه ٻڌ. جي. هاڻي غلام حسين عمراڻي اگر تون ڳائين ٿو. ها. جيڪڏهن تون ائين ڳائڻ شروع ڪيو ته هو ته هونئن ئي گهر ويهي رهيو آهي پوء ٿي سگهي ٿو ڳوٺ لڏي هليو وڃي تنهنجو ڪلام ٻڌي ڪري. ان کي جٿي به آهي مولا آباد ڪندو ۽ انشاء الله هن سان منهنجو چاهه آهي مان هن جو سچو پرستار مليو آهينس ڪڏهن؟ نه مليو نه آهيان وڏي خواهش آهي دل ۾ ملڻ جي. اڇا. جٿي به آهي مولا سلامت رکي مان سوشل ميڊيا تي ڪڏهن نه آهيان آيو باقي ننڍا پروگرام به ڪندو آهيان سر سازن سان مان ڳائي به ويندو آهيان شادي ۾ ڳائين ٿو باقاعده غمي خوشي ڳائڻ وارو انسان ڏاڍو سٺو ماشاءالله هاڻي هيئن آهي تون پنهنجو ته ڪو اسٽائيل رک نه، هي ته تون غلام حسين عمراڻي آلريڊي ڳائي ٿو، ان جا ئي ڪلام تون ڳائين ٿو، تنهنجو پنهنجو ٽيلنٽ ڇا آهي؟ منهنجو پنهنجو ٽيلنٽ وري. پنهنجو آواز ڪو اٿئي؟ ڪجهه ٽائيم کان پوء منهنجو پنهنجو ٻي حرڪت به ڪندس ڪا نه ڪا. ٻي حرڪت ڪهڙي آهي؟ ڌاڙو هڻندين، چوري ڪندين، ڇا ڪندين؟ نه نه. باقي. بس محبوب سائين منهنجو جيڪو آهي نه. انهيء مون کي درپدر ڪري ڇڏيو، اڌ چريو مان ٿي ويو آهيان. اڇا. باقي اڌ چريو اڳتي الله مالڪ آ ٿي ويندس. ماشاءالله نه نه آواز ته تنهنجو ڏاڍو سٺو آ. جي جي. بهرحال پوء تون هاڻي اگر تون پنهنجو اسٽائيل آڻين نه نئون جي غلام حسين عمراڻي مشهور انهيء ڪري ٿيو هن پنهنجو اسٽائيل آڻيو. جي جي بيشڪ. ان ڪري تون پنهنجي آواز ۾ ڳاء سٺي ۾. انشاء الله ڪوشش ڪنداسين. ڳالهائين به تون غلام حسين عمراڻي وانگر ٿو. ها. ڳالهائيندو به اهو ائين آ. بس ڇا چوان. عاشق آنس وڏو تون. عاشق آن هيريل آهيان مون کي ڏک ڇا ماريندا. مٺا ڌڪ هڻ زلفن جا ٻيا ڌڪ ڇا ماريندا. اهو صوفي کي ڇو ٿو چئين. صوفو نه آهي اهو پتي هڪڙو جيت ويٺو هو مکي ان کي ٿو چئين. اڇا ماشاءالله ڏاڍو سٺو بس هاڻي تون ڳائيندو رهه. جي جي. مان پنهنجي يوٽيوب چينل تي تنهنجا ڪلام اهي رڪارڊ ڪيا آهن. هاڻي ڏسون ماڻهو پسند ڪن ٿا ڇا ٿا چون ڪمينٽس ۾. مان توهان جو دل سان شڪر گذار ٿيان. ها نه هاڻي جي ڪلام ڳائيندو آهين نه ائين ڪلام ڳائيندو هليو وڃ الله سائين برڪت ڏيندي روزي ۾. بس. ٺيڪ آ ڪهڙو ڪلام ڳائيندو ويندين هاڻي؟ هاڻي اهو ڪلام. او توکي وٺڻ منهنجا جاني ڍول دمامن سان اينداسين. توکي وٺڻ منهنجا جاني ڍول دمامن سان اينداسين. سڄي ڳوٺ سان اينداسين، چاچن مامن سان اينداسين. توکي وٺڻ منهنجا جاني مان.